السلام عليكم الأصدقاء. نعاود لكم السلام عليكم. اليوم اليوم راني فرحان. أنا فرحان فهمتيو. هذا كاين ديك الأغنية ديال أنا فرحان نسيت الكلمات ديالها. المهم، علاش بغيت نتكلم لكم اليوم؟ علاش أنا فرحان؟ هذه تقريبا واحد 3 شهور راني عاقل ولا شهرين وكتر. كانوا شي كلاب جزائريين كيديروا شي فيديوهات، شي وحدين منهم بعدا غبروا، ما بقاش واش ماتوا ولا مع قوة الفقسة اللي كنعطيهم. وحده بعدا هذاك باللعنة، داك مبروك باللعنة. انا خصني نقول للجزائريين يسولوا عليه واش باقي حي ولا مات. هذيك الطرمشر ما دار فيديو وحده، شوف واش وقع عليه. سولوا عليه، سولوا على ابن عمكم هذاك، راه يمكن تدفن وما ما جبتوا الخبر. فهمتيو؟ هذاك السيفاكس تانتا اللي كتقول على لاكور دو بيش ولاكور اغريكول. اش انا وداك الحمار ديال كومون يسابيل لوتر كويون لا. Bon, moi je retiens pas leur nom, c'est tous des couillons pour moi. المهم Artisan Malik. Ah voilà, c'est ça. Maintenant je retiens son nom me revient. Alors l'article ديال l'accord de pêche، هذوك les titres وهذوك التخربيق، ها يا البهايم. واش نتوما est-ce que vous ne savez rien en politique? Vous ne saisissez que dalle en politique. Et là, et vous vous jetez. Je vous ai toujours dit, écoutez-moi, essayez de suivre mes conseils, espèce d'imbéciles que vous êtes tous. Et arrêtez de penser avec votre cœur. Arrêtez de... donc, الأحلام ديالكم بغيتوهم يتحققوا. Je sais que vous n'aimez pas le Maroc. Ce n'est pas parce que vous n'aimez pas le Maroc et que tout ce que vous lui souhaitez va se réaliser. Non, essayez de vous élever un petit peu, de réfléchir avec votre cervelle un peu. Plus con que vous, la vérité, je ne trouve pas. Je parle de toute cette racaille. Des princes Abdel, d'Artisan Malik, de Brouk Bellala, toute la bande à Bader. فهمتي؟ راه والله ما تصوروا والو، راه غا كتنبحوا، شتيو غا كتنبحوا. ها لاكور دو بيش كلكم درتو دي زارتيكل على لاكور دو بيش qui ne sera pas signé. Et moi je regardais dans mes anciennes vidéos, je vous ai dit, je vous l'avais dit que l'accord de pêche et l'accord agricole vont être signés, que vous le vouliez ou pas. Et pourtant moi je vous l'ai dit 3 mois à l'avance. Et aujourd'hui l'accord a été signé. Mais vous savez, moi, ce qui me... اللي عجبني بزاف وهو السيلونس. Le silence ديال la PS. وتقول واش اسكيل يا ان سول. انا نتحداكم سيروا جيبوا لي ان ارتيكل دوجوردي سور لاكور دو بيش في الجرائد الجزائريه. كلهم قموا، كلهم بلعوا فمهم، كلهم كيستناو اش غادي تكتب لا بي اس. فهمتيو؟ كلهم كيستناو اشنو غادي تكتب لا بي اس باش يديروا داك لو كوبي كولي. ولا بي اس ذات الساعه ما كتبات، ما قالت، elle ne sait pas. surtout avec tout ce qu'elle a dépensé comme argent في اللوبينغ. كاع لي غوشيست، كاع دوك لي بارتي دو غوش اوروبيان شارياهم، حيت هي ما كتشريش لي بارتي دو دروات ولا لي بارتي موديري، ولا كتمشي هذوك الزبل اللي بهم مزيرين ما عندهم فلوس ما عندهم دراهم لا والو، دوك لي غوشيست لي كومونيست وداك التربيق اللي بهم ما عندهمش ان افونيغ. يا با دافونيغ en Europe. Ils sont là juste pour perturber, pour foutre le camp, le bordel, et c'est tout. Et vivre aux dépens du Parlement. Et c'est tout, et ça s'arrête là. هي هذاك الشيء علاش كتمشي على هذوك الناس اللي كيتباعوا وكيتشاراو au prix offrant. فهمتي؟ C'est comme ça que l'Algérie fait du lobbying. Elle va pas avoir des gros partis solides, bien installés, des partis avec qui on peut commercer, mais هي là, l'Algérie là. Alors
خسرات كاع الدراهم ديالها، ماشي خسرات كاع الدراهم، خسرات دراهم كتير، فهمتي، دراهم كتير. Et à la fin, rien. Elle n'a rien eu. L'accord a été signé. Et encore, comment ça signé? Signé de Cap Spartel à la fin des eaux territoriales marocaines. C'est-à-dire le Sahara compris du 22e du 35e parallèle, c'est-à-dire Cap Spartel jusqu'au 22e parallèle. وسيروا تقراو الجغرافيا وشوفوا الجغرافيا في كاين ال 22 باراليل. ال 22 باراليل il englobe كاع لو سهارا ماروكان، فهمتي. والمهم هاد الشيء علاش فرحان انا اليوم؟ فرحان حيت الجزائر تصدمات، داك لابي صدمات والجزائريين تصدموا، كيقولوا واه هاد لي ماروكان ils nous ont eu et nous on vous a pas eu. الحق معانا، خصكم تعرفوا حنا الحق معانا، ماشي ما عندناش طحراميات بحالكم نتوما اللي نتوما ولاد الحرام. حنا لا، حنا راه الحق معانا. هذاك الشيء اللي كنخسروا على الصحراويين، اللي كتخسر في الصحراء ما كتخسرش في شو انا قلتها لكم قبل، راه نهار اللي المغرب كيهز درهم من الصحراء راه كيخشي 7 دراهم، فهمتي. هذيك ال 50 مليون دولار اللي غتعطينا، حيت افون سيتي جوست 40 مليون دو دولار. مانون ملي الاوروبيين بداو كيحلوا فهمهم قبل على هاد لاكور دو باش هادي وهادي، قال لهم واخا بغيتو تحلوا فهمكم دا با دو بروبليم، سي ني بلو 40 مليون دولار، مانون سي 52 مليون دولار. اي des arrêts, de temps en temps des arrêts de pêche. توقفوا الصيد، le repos biologique. ماشي غاجيو صيد، لا، كاين بعض الشهورات توقفوا ما تصيدوش حيتاش خص الحوت يولد. بحال داك يا دي شاك المغرب، كتعرفوا المغرب عنده ان انستيتو ماريتيم. Et les Européens, ils savent ce que c'est. Le Maroc est le seul pays en Afrique à posséder un bateau océanographique. فهمتي. دونك من ناحيه الحوت، من ناحيه حيت راه عندنا واحد الثروه مهمه، فهمتي، عندنا واحد الثروه مهمه، ولهذا خصنا الادوات اللي يحظيو هاد الثروه، وبحال الساتيليت هو هاد لي ساتيليت. نو كرويي با سي سا لافونتاج دو ساتيليت. Le satellite, c'est fait pour ça aussi, pour surveiller هادوك les bateaux de pêche. Est-ce qu'il y a des bateaux de حيت حنا les satellites en contact مع الارض اش كيديروا؟ كيشوفوا شحال كاينه من باطو، سمحنا للاوروبيين، واش هذاك باطو اوروبي ولا جابوني ولا كوري ولا روسي، c'est comme ça, c'est pour ça que je dis tout est surveillé. La côte marocaine est surveillée. Il y a même un bateau océanographique. Oh là là. Ouf, il faut que j'arrive à balancer ce mot-là. Océanographique. Voilà. Pour يشوفوا اش كاين تحت الحوت، اش كاين تحت البحر، فهمتي. Le relief sous-marin, la délimitation du plateau continental, dans le cas où il y aura des négociations futures. Sur les limites des eaux territoriales et ainsi de suite، فهمتي. دونك ولهذا كنقول لهادوك الكلاب، والله الا خشينا فيكم حتى الزدق هذاك وما قدرتوا كاع تنفسوا وتصدمتوا، فهمتي. الور انا عندي هنا واحد لاكور، l'article qui parle de l'accord. Une leçon monumentale reçu par les ennemis du Maroc. Les dirigeants algériens et le Polisario, épaulés par leurs relais au Parlement de Strasbourg et à Bruxelles, après avoir jeté toutes leurs forces dans cette ultime bataille pour tenter de perturber le vote final de l'accord agricole et de pêche Maroc-Union européenne, se sont retrouvés au pilori au siège du Conseil de l'Union européenne à Bruxelles le 14 janvier 2019, c'est-à-dire aujourd'hui, suite à la signature d'un nouvel accord agricole et de pêche
incluant les provinces sahariennes marocaines. وكحلوا سوقوا بها les provinces sahariennes marocaines. Elles sont incluses dans l'accord يا كلاب. الله ينعل جدبوكم الكلب. لكن كديروا الفيديوهات كديروا كتبقاو غير vous parlez sans savoir ce que vous dites. والله القسم لا شتي ملي كنقرا دوك لي فيديو ديالكم يا كلاب. Je me dis mais nous avons affaire à des gamins. Je vous assure que pour moi vous n'êtes que des gamins. فهمتي؟ كنبه شي وحدين من هذوك العديان اللي تابعيني اللي باركين عليا ديسبورا صحراوي. انا اليوم ندير غدا يدير فيديو راه ندير لكم بحال داكشي اللي وقع البلعله. فهمتيو؟ وحديو راسكم بنا ولا سير سولوا عليه واش باقي حي ولا ميت. داكشي اللي داز عليه ندوزو عليكم حتى نتوما. واتقوا الله انا راني ما ساهلش. وحديو راسكم هاكا كنقولها لكم. راه ما كنجبد حد. اللي كيجبدني هذاك راه جبدني وراه كيأدي الثمن. Bon, cet accord a été obtenu par le Maroc, et ce malgré les gesticulations de la très intéressée députée gauchiste espagnole. سمعتوا gauchiste باش نقول لكم هاد الناس ما كيمشيو عند les gauchistes. Paloma López, membre du parti espagnol Izquierda Unida, c'est-à-dire la gauche unie, et du groupe confédéral de la gauche unitaire, هانتوما عاوتاني européenne, ou la gauche verte nordique, هما كيمشيو عند la gauche, dont l'hostilité marocaine n'est plus à démontrer. Quoi qu'il en soit, ce nouvel accord agricole et de pêche inclut les provinces sahariennes marocaines, précise les zones de pêche et les conditions d'accès pour la flotte européenne, avec une augmentation de la contrepartie financière qui passera d'une moyenne annuelle de 40 millions de dollars à 52 millions de dollars, c'est-à-dire 30% de plus, et couvre la zone de pêche s'étendant du 35e parallèle jusqu'au 22e parallèle, à savoir du Cap Spartel, c'est-à-dire tout à fait au nord du Maroc, jusqu'au Cap Blanc, dans le sud du Royaume du Maroc. L'adoption de cet accord par les États membres de l'Union européenne constitue bel et bien une réponse claire aux manœuvres et tentatives des ennemis du Maroc qui visent à perturber le partenariat de longue date avec le Maroc dans ce domaine. وعياو ما جاو كاشي كاع عييتوا خسرتوا فلوسكم. ماشي دابا المشكل هاد النظام الجزائري بالك كيخسر دراهم ديال الشعب الجزائري باش pour sa haine du Maroc, pour ruiner le Maroc. دابا هادوك الناس راهم امراض والله ما نكذب عليكم اللي هادوك الحكام الجزائريين الى مرض. المغرب مرضهم من 63 ليومنا هذا بقات لهم وغلا لهم في القرجوطه ما بغاش تصرت لهم. Alors ils font tout quitte même à ruiner l'Algérie. Ils n'ont rien l'Algérie بوها باكين كيكذبوا عليهم. بوتفليقه دار ما دار اش دار راه مليار و180 مليون 180 مليار ألف قلت مليار 1180 مليار عباد الله. راه واش شحال فيهم ترام شحال فيهم طرقان شحال فيهم لوزينات شحال فيها راه هذاك الشيء كاع اللي دار بوتفليقه ما كيساويش 100 مليار كاع نقولوا حنايا 100 مليار ما فايتاش. فين مشات 1000 مليار الاخرى فينا هي وكيكذبوا عليكم وانتم باركين كي البهايم. Vous ne voulez pas bouger le cul, Aïbadallah, bougez-vous le cul. Vous n'osez même. C'est pour ça que j'ai toujours dit, moi, depuis des années, je n'arrête pas de dire, Wafina, il y a la société civile algérienne. Wafina, il y a l'opposition algérienne. Wafina, il y a la presse algérienne. فينا هو الشعب الجزائري اللي غيتنوض يتكلم على حقه وباركين كيضحكوا عليه وباركين باغيين يخشيو الفجله الخامسه بغاو يخشيوها لي عاود تانيك
هو بالك يتخشاو فيه الفجايل، اما ما ضروهش، ما ضروهش. بروميي موندا، دوزيام موندا، تروازيام موندا، كاتريام موندا، والسانكيام تا هو يزرعوا عليكم. وفي يقول الله يعطيكم البهايم. مي فريمون بلو بهايم كو هو سا نيكزيست با. نكمل لكم القرايه يا البهايم. كان هاد المعيار مع الجزائريين. المهم on y va encore. En effet, les premières estimations de retombées socio-économiques à l'appui sectoriel على قبل دابا كيتكلموا على قبل الصحراء. بون نعاود من الاول. Quant à la thèse selon laquelle l'accord de pêche et l'accord agricole ne bénéficient pas à la population locale. هذه سي لا تيز اللي كانوا كيقولوا الجزائريين ملي كيمشيو للبرلمان كيتكلموا داك التخربيق وكيديروا داك البوليزايرو كوم بارافون. فهمتي كيقولوا راه هذاك الفلوس اللي كتعطيو الدراهم اللي كتعطيو المغرب راه ما كيخدمهمش في الصحراء. فهمتي حنا واش 50 دولار 50 مليون دولار هي اللي غتغنينا. 50 مليون دولار 52 مليون دولار قبل سنتين 40 مليون. Est-ce que vous imaginez combien de milliards le Maroc a dépensé? C'est des milliards, c'est pas des millions que nous avons dépensé pour le Sahara. Le Sahara était rien, était nul. وكيجيو هذوك البوليزايرو كيقول لك حنا واك الحمد لله عرفتي باش قولبناهم. امتى قولبناهم هاد البوليزايرو والجزائر؟ قولبناهم النهار اللي وعقلتوا شحال من عام هادي. Si j'ai peur de me tromper, il y a peut-être 4 ou 5 ans, je vous avais dit que le Maroc doit créer un Polisario bis. Est-ce que nous avons fait cette année? Nous avons créé les élus parlementaires. هما اللي مشاو تكلموا في الONU. هما اللي كيمشيو دابا l'Union européenne. وهما اللي والبارح تقريبا واحد ما يقارب على 200 ولا شي 3 ايام داروا واحد الاجتماع في الصحراء وكيطالبوا. راه حتى شي حاجه ما يمكنش. راه البوليزيرو كيمثل غير نفسه. راه الصحراويين راهم في بلادهم في الصحراء كاينين، ما كاينينش في تندوف. هذوك راه غير مرتزقه. لي فري صحراوي لي فري صحراوي qui ont été élus démocratiquement se trouve au Sahara. Ce n'est pas la bande des voleurs اللي كيخونوا الدراهم ماشي الدراهم كيخونوا دوك المعونه اللي كتجي من عند لي زورغانيزاسيون كاريتاتيف كتلحق عندهم كيشدوها كيقلبوا فيها البيع وكيخلوا مساكن ديك لي 30 ولا لي 40 ميل صحراوي اللي كاينه تما كيعطيوهم غير شي لقطات والباقي كيقلبوا فيه البيع. يا هو يا طحين يا سكر يا زيت يا صابون يا تيد يا n'importe quoi. Et ces produits-là vous les trouvez en Mauritanie ou bien vous les trouvez à Oran. ويجي يقول لك راه خصنا اللي عاوننا حنايا. اش غيتعاونكم؟ شكون اللي غيعاونكم؟ شحال نتوما مليون؟ راك غير 30 ولا 40 الف واحد. راه كاينه مليون الناس ساكنه غير في الصحراء ما بين صحراويين الحمد لله وعايشين بخير وعلى خير. الشيء الخضار والفواكه وداكشي اللي عمر الله ما تخيلش. هذاكشي اللي كاين في الصحراء ما تلقاوهش عندكم في بلادكم في الجزائر كلها. داك المعيشه الرخيصه والله ما انتم في الجزائر ما عايشين احسن منهم بالله العظيم. فهمتي؟ والمهم انا نكمل لكم الارتيكل هنايا. فهمتي؟ Un Maroc qui prospère sur tous les plans, qu'il soit économique, social, éducatif, sanitaire, culturel, politique, alors que son voisin de l'Est se trouve face à la confusion la plus totale, avec une situation politique plus exacerbée par une crise économique profonde et une colère sociale croissante entraînant une rupture entre le peuple et ses dirigeants, d'où le risque de troubles sociaux. Et c'est vrai tout ce que c'est dit là. حيت مستقبلا احنا خايفين يوقع شي انفجار داخل، انفجار شعبوي. فهمتي؟ هذا وشي يبغي ياكل شي وشي يبغي يهرب على الشرق شي يبغي يهرب عليه وغادي يصدقوا هاجمين علينا في سميتو حتى باسكو rendez-vous compte, c'est un pays qui importe presque tout ce qui bouffe. Je ne parle pas des patates.
C'est la seule chose qu'ils produisent, qu'ils arrivent à produire. فهمتي؟ Et parfois il y a un manque. فهمتي؟ le reste. Et هو الباقي. هذاك ليسونس ولا المازوت ولا غادي تشربوه تاكلوه. فهمتي؟ ها المشكل اللي كاين. هذوك الناس راه الله يستر ويحفظ. هذاك الشيء ماشي اوروبا خايفه دوك لو غاد ماري ديال ليميغراسيون ديال الفلايك وديال الحراقه يهجم عليهم. Alors, الأصدقاء المهم bon l'épilogue renseignera certes bon tout ça on le sait c'est pas الحمد لله دابا المشكل يجذبكم الكلب يا عرفتي انا نقول صراحه انا نقول لكم je suis content aujourd'hui. Pourquoi? Parce que cet accord a été signé et moi je l'ai déjà dit, je l'avais prévu il y a 3 mois de ça. Je n'ai pas insisté, j'ai laissé. Pourtant j'ai fait une vidéo, retournez sur une de mes vidéos, vous allez trouver comme quoi il y a 3 mois de ça, moi j'avais dit que cet accord sera signé. Et il a été signé وهذاك الكذاب انا اللي عجبني اليوم هو هذاك السكات ديال لا بي اس والجرائد الجزائريه وهذوك شي واحد فيهم ils n'ont pas ils sont en train de broyer du noir. Ils se sont dit le Maroc nous a enculés. Voilà. Allez les amis, je vous souhaite une agréable journée et soirée et portez-vous bien.